السلام عليكم، بعد هي الاولى. شوف هذيك القلعة ديال المرجان اللي كانوا ردوها في اوروبا ديال كوكب لالا، شي جديد في الحلة. افتح من هنا يا راه باينه، اغلق افتح من هنا باينه. مالو؟ علاش؟ شنو فيها ال iCloud؟ فيها البصمة؟ الشعب هذا قلعه ما كاع شي حله وتناقش مع انت وياك. حنا عندنا كنصنعو قلعه ما كاع شي حله. هضر، افتح من هنا. إيه. انت الجنسية تاعك وشنو؟ المانيه. وانت جزائري؟ لا لا، قبايلي. صح، كي انت قبايلي فهمني وعلاش راك تهضر على الشؤون الجزائريه؟ علاش؟ الجزائر ماشي ملك القبائل وداتها فرنسا؟ لا لا، راك تقول انا قبائلي، normalement تقول لي انا جزائري. يا ليلى، سالتي السؤال، خلي الناس تجاوبك. يا اخي سالتيني انا سمعت السؤال ديالك، انا نجاوبك. انتم الجزائر بلد اصطناعي من فرنسا من اراضي تاع القبائل والامازيغ، الاراضي تاع شمال افريقيا كلها اراضي مغاربة وتوانسه وليبيا. ومن بعد القبائل هي فئة من الامازيغ، ومن بعد ما كانش الجزائر هذه، ما كانش. كي دخلت فرنسا كانوا الاتراك كانوا دايرين فيكم ال terreur في الاياله الجزائر اللي هي كانت مدينه والله مدينة. شوف، نقول لك حاجه، من مقبل وانت عجبني، تبان هكا انسان انا نقول لك ظريف. التاريخ، انا ما رانيش نشب فيك. انا دوك تحبي تكرهيني كرهيني، parce que انا نقول لك التاريخ. علاش؟ انا نحب كاع الناس أنا كيما نقول نقول لك لك بكاع أنا نحكي لك على جنسياتهم. التاريخ. كاع. يا ليلى، انا نحكي لك على التاريخ تاع بلادك. راني مانيش تعطيني، على بالك انا انسانه carrée، ما نفهمش. انا نعرف تعطيني مصدر من كتاب الفلاني في السنة الفلانية نروح نقراه، فهمت؟ كي نقتنع دقيقة، يتسمى بالكتاب هذاك كي- نقراه. نعطيك كتاب، نعطيك شوف، نعطيك كتاب l'Algérie. اسمعي اسمعي، l'Algérie son destin اللي خرج في 1993، حسن عمار، جزائري، ديبلوماسي جزائري. اسمعي اسمعي اسمعي، نعطيك algérien، نعطيك كتاب ديال Bernard Lugan، ها l'Algérie l'histoire à l'endroit، l'Algérie l'histoire à l'endroit، قرايه وتعرفي التاريخ ديالكم. احنا في الجزائر لو نتنازلوا على قضية الصحراء الغربية نربحوا على الاقل حجم التبادل مع المغرب ومع العالم 20 مليار دولار في العام. نعم، لو نتنازلوا على قضية الصحراء الغربية نربحوا 20 مليار دولار. ذكي ذكي، انت ذكي وذواق. من العطايا خرجوا عطوا يا بنات البلادي، هذه هي، خرجوا طريق حلال. سقسيت الشيخ وقال لي حلال زعما. اعمل نفسك ميت، اعمل نفسك ميت. الله يحفظكم، خرجت واحد النصيب، واحد التقرقيبه من l'appareil، شو لقيت؟ الدراهم نيميرويات كاع كيف كيف. ها عندكم، شوفوا شوفوا خوتي، شوفوا نيميرويات كاع كيف كيف. ما فهمتش، تحسب faux billet. افهموني، انا ما فهمتش خوتي، ما فهمتش راه صاري في l'Algérie. ماشي غير انا لاحظت هذه، اي واحد راه يخرج دراهم راه يقول لك بلي الدراهم راهم يخرجوا جدد. هذه معناتها انه راهم يطبعوا الدراهم، وكي الدراهم يطبعوهم معناتها غادي يزيدوا، وكي يزيدوا غادي يصير التضخم وترتفع الاسعار عن قريب. والملك غادي يبقى مع الشعب ديالو والشعب غادي يبقى مع الملك ديالو. باش نجيكم من الاخر، حنا الملكية ترضعوها مع الزلزال ديال المواد ديالنا، ترضعوا مع الحليب وفيه الملكية وفيه لا اله الا الله محمد رسول الله. هادشي اللي ترضعوا حنا مع الوالدين ديالنا، فهمتيني يا تبون؟